جزاک اللہ محترم حاضرین ساڑھے اس پہلے سیشن اچھ گورنر صوبہ سرحد کمانڈر خلیل رحمان صاحب نے آنایا وہ چونکہ کانفرنس سے شریک ہن اس وجہ کر کے انہوں نے کیا کہ اج دی بجائے میں کل آساں تے گورنر صاحب کل 11 بجے سیشن اچھ مہمان خصوصی ہو سن اس دے علاوہ ساڑھے حکومت صوبہ سرحد دے وزیر اعلیٰ جناب اکرم خان درانی نے وہ بھی شریک ہن ڈونر کانفرنس تے انہوں نے کیا کہ میرے بعد حکومت صوبہ سرحد دے سینئر وزیر جناب سراج الحق صاحب وہ اس سیشن اچ اس سے اگلے سیشن اچ تشریف لیا سن چیف گیسٹ ہو سن محترم حاضرین اسی امید کر رہے ہیں کہ تسی پوری توجہ دے نال تے انشاءاللہ میرے ساڑے مقالہ نگار آسن انہوں نے انہاں مقالیاں تے بڑی محنت کیتی ہے تسی انشاءاللہ ضرور مستفید ہو سو ہن میں گندارا ہنکو بورڈ پاکستان دے چیئرمین تمغہ امتیاز حکومت پاکستان جناب ڈاکٹر ظہور احمد اوان صاحب سے التماس کرنا ہوں کہ وہ آ کے ابتدائی گلاں تواڈے سامنے پیش فرماؤں ڈاکٹر ظہور احمد اوان صاحب